Pulito o Mademoiselle? Merci, Madame. madame. Non, non. Oui, Oui, madame. madame, on est là. Voilà, ça, pour me rappeler d'abord qu'on dit qu'on partageait le cours. Donc, normalement, le cours, Monsieur Hadja. D'abord, on va voir comment il y a. Donc, pour qu'on ait un petit problème. D'ailleurs, je vais faire une vidéo. Je vais faire une vidéo la prochaine fois. قبل ما نبداو برك لو كور دونك هدايا لو كور يا اخي شفنا اون تيرميني لو شابيتر 1 واش قلنا سي هنا سي باش نديرو برك لي تي دو دو ليكزيستان هذوك لي دوكيمو الا شفتو واش راح نديروهم الا شفتوهم هذوك لي دوكيمو كي سيركو واش نحكمهم نحكمهم نديرو لهم شغل لي تي دو دوكيمو شغل نبداو نشدو كل دوكيمو ونشوفو فيه لانفورماسيون كيفاش Donc c'est pour ça que le chapitre est technique de représentation de l'information. Je vous ai donc les informations sur les documents qui ont circulé. Donc qui fait la forme de hum? Parce que donc comment on va aller ouvrir notre dictionnaire de données taille? Comme Maya Trakzo. Madame. Allô. Oui oui madame. Oui madame. Et tout je compte le pour modéliser. Je n'ai rien. Je les mets les ingrédients. Donc, les ingrédients, les moukoun et péritons. Donc, il faut que je me dise, l'étude de documents. L'étude de documents, je fais en place la circulation. Je fais de documents par documents. Quelles sont les informations, si on recense les documents, les informations, les kainin, les documents. Donc, la notion de cas, l'information qui fait chahidaire. Bonne d'orlo, les techniques de codification, les pia, les contrôles, les tanalimoul, maralipad. Les contrôles les plus importants. Est-ce que vous comprenez? Donc, là, qu'est-ce que nous faisons dire? Donc, là, qu'est-ce que nous faisons dire? On se voit après la suite, on se voit qu'est-ce que nous faisons. On se voit parce que là, on dira un seul TD. Je suis par d'habitude, on a trois groupes. Donc, chaque groupe, on collège un document, on disperse ici, on fait plusieurs études. Après, on dira trois documents. Puisque là, on se voit qu'est-ce que nous faisons. Est-ce qu'on se voit trois TD? Ou la ta'alma, la facture ta'alma ou la ta'atricité. Vous les préparez. Je vous garde les recensions, vous garde les informations les qu'il y a. Vous nous direz une étude de document. Je suis mal à l'achat. Vous nous direz l'étude de document. C'est clair, c'est bon? Femme tourner? Non, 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 exactement. Tu fais un mobile et comme la prochaine fois, qu'est-ce que je me dirais? Toi, vous ramenez, vous ce mot? Facture telma ou l'électricité? Je pense la facture, tu fais mal à la facture, c'est ça. Voilà. Ou j'ai beau, donc nous allons vous donner comme la forme de tableau, donc je vais vous donner les colonnes, les cahiers, ou tu peux vous donner. D'accord, madame. D'accord. باش تجينا سهله وباش باش كيما قلت انت دوكا باش ما نضيعوش الوقت هكا بزاف دونك واحد يبارطاجينا يدير لنا هذاك لو دوكيمون نبارطاجيوه ونفهموه برك باش ما نضيعوش الوقت بزاف حنا باسكو ما دابينا غير نفهموا واش كاين لي زانفورماسيون اللي كاين داخل في الدوكيمون داكور مات هما جامغي بيان نديرو بوكو ديكزيرسيس في لا كوديفيكاسيون بوكو بليس باسكو هي اللي يسحقوها ويكونوا بزاف توما باسكو لي زيتيديون ما تخموش واش تحقوا بوكو بليس ديكزامان ياك C'est bon? S'il vous plaît, madame, pouvez-vous répéter? Je n'ai pas bien suivi. La prochaine fois, quand vous faites mon binet, soit le sous tatricité, la facture tatricité, ou la facture talma, ou la facture ta téléphone. Ta téléphone me vêche, vous avez les informations. Je préfère talma ou la tatricité. Ça sonne le cas. On va noter comme la forme ta tableau, les dérouts fait, ou t'as enroulé avec le tableau. Pour le wahed, vous savez, les بصح انا جامغي بيان كل واحد يشد لا فاكتور تاعو يبدا داكور ماضا اي الغوسونس يدير لي زانفورماسيون هادوك نيسيسار باسكو هادوك سي امبورطون باش مره اخرى تعرفوا كيفاش تخدموا القرين تاعي Allô? Oui, madame. Oui. On commence? Oui, madame. Une question sur le chapitre 1?
C'est bon. Allez, n'est-ce pas? Donc, l'information, c'est quoi? Une représentation, on a un chapitre de TAE, c'est la représentation de l'information. Donc, l'information qui maintenant, on a envie d'information. Donc, l'information, c'est un outil tellement commun. Donc, là où il existe la vie, donc, ça, la transparence, elle cache la réalité. On n'a pas qu'une information, ça, derrière, il y a plusieurs informations derrière. Donc, pour cerner l'information, on la caractérise par trois aspects. Donc, on a la partie matérielle ou le signifiant. Madame. Ah, allô? Madame, oui, mais que je partage? Voilà, mais elle m'a... Ah, pardon, c'est moi. Ah oui, voilà, okay. Pas encore partage. Parce qu'on peut qu'on dire le partage. Le... C'est bon pour toi, comme tu vois? Oui, madame. On a la partie matérielle ou bien le signifiant. Qui m'a par exemple l'exemple, on a que ceci, c'est un cours de SE. Donc, on a dit, ou j'en dis plusieurs, qu'on a dit la partie matérielle. La partie matérielle est constituée de 24 caractères de l'alphabet latin ou bien 6 mots. Donc, j'en ai dit 1, 2, 3, 4, 5, 6, j'en dis 6 termes. Ou j'en ai dit la langue, c'est la partie matérielle. Madame. Andy, la partie. Pardon, s'il madame. Oui. Madame, à qui je me partage le cours? C'est d'accord, c'est ma connexion terre. Ok, ok, d'accord. Je suis en train de faire un très long. Madame, je suis en train de faire. Je m'excuse. Donc, on a l'information, on a le chapitre, on a la représentation de l'information. Donc, on s'intéresse à l'information maintenant. Comment elle est représentée? Donc, l'information a un grand sens. Donc, on a la partie matérielle ou la partie conceptuelle. La partie matérielle, c'est que, par exemple, comme un exemple, ceci, c'est un cours de SI. Donc, il se compose de 6 termes. Donc, on relève 23 caractères. Alors que la partie signifiante, donc, deux significatifs. Donc, le cours, c'est le cours de l'ESI. Ceci, c'est un cours de SI. Nous faisons le cours est en train de se faire. Ou le cours, c'est un document. C'est le cours SI. Un des deux. Amen. Oui, madame. Eh, donc, donc, on dit la partie matérielle, la partie conceptuelle et la partie extérieure. Ce sont donc on parle les choses, les filles, les mondes réels en relation avec la phrase. On dit le cours de SI. Sache qu'on a le cours de SI. Qui est le responsable de cours? Donc, on dit l'enseignant. عند له لوكال ولا هو يندار اكسترا دونك عندك ان بارتي اكستيريور عندها علاقه عندها ان غولاسيون افيك سيت انفورماسيون دونك نقول هذا دونك واش عندي كور اس اي دونك عندي اون انفورماسيون تاع لو كور اس اي عندي لا بارتي ماتيريال شحال فيه من لا لونغور تاعو وعندي لا بارتي اكستيريور دونك لي جو لي شوز ولا الماتيريال ولا لي لي موندي لي عندهم غولاسيون افيك هاد لا فراز دونك هنا واش نقدر نلقى كومي le monde réel a une relation avec cette phrase, l'enseignant, je connais l'enseignant dans le cours SI, par exemple. Local, par exemple, nous avons le cours de SI, c'est le cours de SI, est-ce qu'on a une telle heure, ou une telle WebEx, ou la salle 149T, par l'enseignant X, et ainsi de suite. Femme Tony, non? Allô? Oui, madame. C'est quoi, madame? Oui, madame. Donc, on a indiqué la même chose, on a un autre exemple, soit une fiche client, donc on a indiqué une fiche client, où je fais, comme tout à l'heure, je trouve la facture de l'alma ou l'électricité. Donc, on a, par exemple, on a une fiche client, donc où je fais le code de le client, puis le nom de le client. Donc, la dernière information, code client, il existe une codification, donc le code client, donc le code, on a une codification là. Celui manipule la fiche qu'on est la codification. Donc, l'ali et la comprend si la notion de signifiant est signifiée. Donc, on a qu'un rôle qui m'a demandé de
واش عندي كود كليون دونك شحال نشوف لو كود كليون اللي سيغ كومبيان بوزيشن لي سيغ 10 لي سيغ 20 نوميريك كاركتير اكسيتيرا وعندي لا بارتي سينيفي دونك كيسكو سا فو دير هذا لو كود معناتها كاين عندي لي كليون كي سون كوديفي ريفيرونسي اكسيتيرا بار ايور دونك لا ريفيرونس اي لو كليون ريال كي اكزيست ريالمون لازم حنا دونك لازم يكون لو كليون اللي اكزيست ريالمون Donc, là, donc, ainsi, l'information bien formée constitue d'insignifiant et signifié. La référence portion du monde réel décrite par cette information, donc le client autant que personne physique ou morale. Donc, la deuxième chose, le client a d'abord certifié extérieur, par exemple, quel département il travaille, quelle fonction, etc. Donc, là, il y a d'autres informations liées à cette information. Donc, on a la longueur. Le client, il est sur 10 positions. Ça, on a la même chose, la forme qui fait que l'on a l'information. Je vais vous aider. C'est une question. Est-ce que madame le montant, est-ce qu'on dirait comme étant un document? Non. C'est une information. Donc, mais là, l'information, elle a plusieurs formes. Donc, tu peux dire que l'on a la bouche à l'oreille. Donc, on peut dire le téléphone. Alors, je veux tel produit avec telle quantité. Donc, le nom tel produit, il y a par téléphone. Même si je n'ai un document, la quantité. Donc, tu peux être écrit, tu peux être visuel. Donc, on a une photo, ou un graphe, ou un organigramme. Je ne peux pas utiliser avec l'organigramme comme information. Vous êtes avec moi? Alors, tu peux être, je ne sais pas, comme l'exemple, qui m'a dit que les gens ont mis... et كما لابوغاتوار اللي كنت نخدم معاها انا هذاك تاع فرنسا هذاك الكنا يخدموا تاع اغرو انفيرونمونتال دونك يشوفوا باغ اكزومبل الانفلونس تاع لودور ولا تاع الاخر تاعي في لا لوكاليزاسيون تاع في لا ريجون هذيك ولا في الديبارتمون يكون عندي ان يوزين ولا كما حنا تاع واد سمار ولا شتو هذيك الريحه اللي تلقاها اها دونك هنا كاين عندي اون انفورماسيون هنا ولا ما كاينش كاين الوغ الريحه برك Donc, tu vois la distance, la propagation, à quelle distance peut-être tout seul. Donc, par la suite, je vois les agglomérations, les routes. Par exemple, comme avec l'usine de Siemens, je vois le rebras. Donc, je suis Kamel, qui a des trucs visuels, donc soit une image, ou là, par exemple, avec le rebras, il a à telle distance, là où il propage. كيف لا ميم شوز قلنا لا اكري لودور كيف لا ميم شوز دونك انا غير الريحه برك هذيك هي نورمالمون حنا ما نشوفوهاش ما نشوفوها ني في البلاكور كاين صوت دي فوا باغ اكزومبل كاين دي لي زوند هادو كاين صوت كاين دي فوا لي زوجين ولا يديروا صوت دونك ما نقدرش ندير اوبيتال قدامهم ولا باسكو فهمتني كيفاش كاين ميم ديجا دي ماتيريال اللي يتخسروا بالصوت راكم معايا هنا مرحبا راكم معايا كوم دي انفورماتيسيان دونك هادو كامل دي انفورماسيون كيما باغ اكزومبل كنحب ندير باغ اكزومبل مره لوجيسيال ولا ان ابليكاسيون هاد لو كونتكست دونك il faut prendre en considération toutes ces informations là ماشي الانفورماسيون في بالكم بلي toujours écrite معناتها dans un document دونك نقدر نعطيك ان اوديو دونك هنايا ان فيديو ولا غير اوديو تسمع منه وتجبد لانفورماسيون كيفاش ليكستراكسيون دو لانفورماسيون كاين بزاف هادو لي سوجي دو ريغيرش امانا تاع ليكستراكسيون دو لانفورماسيون ا بارتير دو فيديو ا بارتير دو اوديو ا بارتير قلت لك غير كي تكون عندك غير لودور كيفاش نجبد الاخر تاعها يديروا هذوك لي كابتور هذوك يشوفوهم تاع الغبره هذيك اي انسي تويت دونك عندي لوغاي ليكري لا فيزوييل عندي بليزيور فورم تاع لانفورماسيون انا راكم معايا تبعوا معايا اي مادام دونك كومو جو بو مانيبيولي هاد لانفورماسيون واش نقدر ندير لها كي تكون عندي اون انفورماسيون دونك جو بو لانفورماسيون كي نقول بالاخر بو كوفي جو بو ترادوير لانفورماسيون دونك كيف كيما لا ميم شوز كيما عمي جوجل ولا ترادوير كنقولوا ترادوير ولا كاين بليزيور سونس تاع لا ترادوسيون ميموريزاسيون كاين فرق بين كرياسيون وميموريزاسيون نكرييها من بعد هنا ميموريزي معناتها ستوكي ترونسبور معناتها ترونسفيري لانفورماسيون ترونسبور
traitement de l'information maintenant dit une information initiale بعد نديرها mise à jour صافي تولي لي une autre information donc je fais j'effectue un traitement sur l'information quand عندي le a زدت لها le 2 واش ولات لي une autre information destruction donc je peux supprimer هذيك l'information donc compréhension واش نفهم من هذيك l'information عندي قلت لك نعطيك ان فيديو ولا par exemple des fois يعطيك un livre ولا un résumé يعطيك un texte résumé ou les donc هذيك le résumé c'est quoi c'est une compréhension donc résumé ou là une compréhension sur de l'information c'est bon j'avance allô oui madame donc هذيك création recopier donc c'est pas la peine تعرفوهم هذوما هذوك نعرفوهم سي با لا با ها شنو هذوما وكوبي الديستريكسيون هذو اللي كنت نشرح فيهم دونك هذو كايتك ما كان نطول فيهم هذو داكور سي ليكسبليكاسيون تاعهم مدام هذي voilà c'est l'explication il y a un truc le cours la destruction la compréhension au résumé peut-être d'une manière générale donc il fait la donc tu peux quand même des applications il y a des un article ou le kitab ou là il dit le résumé d'une manière automatique donc il y a un truc automatique qui fait un résumé l'information etc donc c'est quand même les opérations que je peux effectuer sur l'information. Je ne vois les opérations dans le donc la représentation de l'information qui fait que je ne sais pas les informations sous forme des tableaux, là sous forme des fichiers ou là sous forme des bases de données. C'est clair, hein? Nous avons le cas comme étant des graphes, qui m'appellent par exemple l'histogramme, un secteur, etc. pour le système décisionnel avec, pour le reporting. Donc là, je peux indiquer une information, je peux la traduire comme un Excel et dire aller selon des graphes, etc. Donc je peux représenter les informations sous forme des graphes, ou là, c'est des images, ou là, des structures de fichiers, etc. C'est bon? Oui, madame. لاش توني ننزل قولوا لي باسكو بوغ ما هاد الحوايج ساهلين ها وين تلقاوني انا سيستي عرفوا بلي تما سي لازم الكوسوك مي هادو تقراهم في لوكور تفهموا ياك باش ما تعيوش داكور باسكو انا شفت لي زوتر يونيفرسيتي سي كوا بوغ لو اون لين سي كوا سي كو يبعثوا لهم لي دوكيمون برك هذا وشنو يبعثوا لهم هذاك لوكور ومن بعد يديروا لهم دي سبوزي هادو هما لي زوتر فيديا اون لين تاعهم ماشي كيما حنا ها سي بون لا نقراو لا شغل نقراو بريزونسيال ما عليك دونك حنا عندي كلاس دانفورماسيون ايغالي ريزاسيون دو كلاس دونك ان تيب دو كلاس ايت ان انصوم ديليمون اي اون لي ميم كاركتيرستيك هادي تحفظوها جماعه راكم معايا هيك جي با انسيستي هنا جي انسيست اين كلاس هادي مسك هادي تروح معانا حتى نكملو قايتك لو موديول تاعي ومن بعد تجي في الموديول باز دو توني وتجي مره اخرى في حياتكم اين كلاس اي كوا سي تاع نونسوم ايون لي ميم كاركتيرستيك هادي تحفظ اين اوكيرونس اي تان تيب او دون كلاس اي تان اليمون بارتيكولي دو سيت انصوم كي نقولو معانا حنايا شوفوا ركزوا معايا هنا مليح قلنا ان انصوم دي ليمون كي اون لي ميم كاركتيرستيك ناخذوا لي ليمون قال لي بيرسون راكم معايا ركزوا معايا تمام ان بيرسون عندي بلوزيور بيرسون بيرسون افيك اس بلوزيور بيرسون كيل سون لي كاركتيرستيك تاع لي بيرسون هيا قولوا لي ان اتر ما ان بيرسون لو نون لو فينون بالعقل عاودي لو نون très bien c'est le prénom date de naissance date de naissance bien date de naissance l'âge
Adam Paul Tao. Paul Tao. كم بزاف كارك تي اس تي هيا قلنا الطول زيد واش عنده ثاني كالعرض زيد هادو ونسقو كون ندير لك واش نزيد واش نزيدو لو كان نزيد لك الماتريكول ماشي شرط كاع عندهم ماتريكول ماض ماشي كامل عندهم الماتريكول دونك هنا كون زدت لا الماتريكول واش ندير واش يولي لي étudiant une personne normale mais واش ولات واش ولات كانت عندي كلاس تاع من تاع بيرسون دوكا واش ولا ولي ولا étudiant كلاس d'étudiant لا واحد واش قال لي مقبل ماشي كامل عندهم الماتريكول وي صافي جماعه اللي عندهم ماتريكول وين نحطهم les étudiants كلاس des étudiants même caractéristiques تما اللي عندهم le nom, le prénom ou le matricule. On met en groupe. Yak. Oui. Et les gens qui ont, on met en groupe. Oui. Par exemple, on dit le grade. Qu'est-ce qu'on dit? On signe. Ils ont le nom, prénom, adresse, date de naissance ou le grade. On met en groupe. Et les gens qui ont le prénom, adresse ou matricule, on met en groupe. Donc, qu'est-ce qu'on dit? Deux classes différentes. Voilà. ركزتوا معايا مليح هنا اللي عندهم لي ميم كاركتيرستيك لو كان نلقى اون كاركتيرستيك ماشي كيف كيف تخرج سيك لامال استو فهمتوني باغ اكزومبل نروح انايا نقول انايا باتيمون ولا لي زافير نقول هنايا فورنيتور دو بيرو فورنيتور دو بيرو كامل عندهم لو نو عندهم الاخر لا مارك منين جبناهم لو فورنيسور اللي جبناه اكسيتيرا لو كود تاع اكسيتيرا ومن بعد كيما قلت نتايا من بعد نزيد لا كولور نزيد لي ديمونسيون لو كان غير نزيد لي لا كولور ولا ديمونسيون واش معناتها يتفرقوا هذيك اللي كانت في جروب واحده راكم تبعوا معايا يولي على حسب دوكا نعاود نريورغانيزيهم على حسب لي كاركتيرستيك تاعهم قال لي ستيلو دوكا واش عندهم لا مارك عندهم لا كولور اكسيتيرا بصح باغ اكزومبل لي كاي ماشي كيف ياك لي كاي عندهم شحال نومبر دو باج اكسيتيرا ماشي كيما لو ستيلو اسكو عنده لو نومبر دو باج ما كاش دونك الا زدت نومبر دو باج واش معناتها راح نقسم الا ما زدتهاش تولي لي وحده هادو هما ميم كاركتيرستيك هذه لازم نحفظوها من ظهري قلب نحفظوها اون كلاس سي كوا سي ان انصوم دي ليمون كي اون لي ميم كاركتيرستيك دوكا نشوفو لوكيرونس لوكيرونس سي كوا كيما مقبله قلنا سي واش معناتها ان ليمون كي نقول لي ستيلو واش عندي ان ستيلو ان ستيلو واش عنده لي كاركتيرستيك ولا ايتيديون واش عنده احمد عيسى محمد وعندو لا دات دو نيسونس هذا وشنو اوكيرونس حفظوه اون اوكيرونس واش معناتها ان ليمون فلا كلاس لا كلاس تاعي شنو هي ايتيديا لوكيرونس وشنو هي زكريا سي بون داكور ماض عندي اون اوكيرونس اميره عندي اون اوكيرونس محمد عندي اون اوكيرونس عبدو يا نسيت سويت سكله قالت عندي لي ستيلو لي ستيلو كامل لا كلاس تاع من تاع لي ستيلو اي ستيلو لي وشنو هما لي كاركتيرستيك لا مارك كذا لا كولور اكسيتيرا لي ريفيرونس تاعو النيميرو تاعو هذاك يولي اون اوكيرونس سكله كي نقولوا لي زومبلواي لوكيرونس تاع لومبلواي هي وشنو هي واحد احمد عيسى دا دو نيسونس لو غراد لا فونكسيون اكسيتيرا تو سا un seul élément, une occurrence, deuxième occurrence, troisième, quatrième, cinquième, etc. C'est clair? Oui, madame. On a hado, n'arrivons, on le fait très très bien, n'habdo. La classe qu'on a des étudiants, chaque étudiant considéré comme une occurrence. La classe des enseignants, donc chaque enseignant une occurrence de la classe. Le type numérique de chaque valeur et l'occurrence de type normal. Donc, on a qu'un colloque d'une manière générale. L'occurrence, c'est quoi? C'est la valeur qu'elle peut prendre la classe.
ما تخلطوش باسكو دي فوا في لي زيكزيرسيس كي نعطي لهم لي فالور نقول لهم باغ اكزومبل سبيسياليتي لا سبيسياليتي اكات ايزي جي تي ار اكات جي تي ار ايزي شنو هما هادوما لوكيرونس كيرونس دو لا سبيسياليتي Très bien. C'est l'occurrence, c'est les valeurs. Par exemple, des fois, les voitures ou les modèles, la fois, on a un exemple. Le modèle, le Clio, Ibiza, une classe. Non, c'est l'occurrence de modèles. La couleur, rouge, bleu, vert, c'est l'occurrence. T'as la couleur. Oui. C'est l'occurrence, t'as la couleur. Qui est la couleur? C'est une rubrique, c'est la rubrique, c'est la rubrique, la rubrique couleur. L'occurrence de rouge, bleu, vert, noir. C'est les occurrences, c'est les valeurs qu'elle peut prendre la rubrique. C'est clair, Hana? Oui, madame, c'est clair. Le prénom, et Hana, c'est la rubrique. L'occurrence de Hana, Ahmed, Mohamed, Abdo, Wassib. عبد الرحمن اكسيتيرا هذو كامل سي لو زوكورونس تعمل تاع لا روبريك برينا لا كلاس تاعي وشنو هي ايتيديون سي لو نو برينو ادريس دار دو نيسونس اكسيتيرا واحد فيهم عبدو زكريا بكلش بلي زانفورماسيون كاع هذه تولي لي اون اوكورونس دو لا كلاس لازم تفرقوا بين لوكورونس دو لا كلاس اي لوكورونس دو لا روبريك هذو لازم نفهمهم ونحفظوهم له سي كلير Oui, madame, c'est clair. Madame, c'est quoi la classe de la rubrique? M'indique la classe de la rubrique. L'occurrence de la rubrique. L'occurrence de la rubrique. La rubrique T.A. il y a un nom. La rubrique T.A. il y a le prénom. Le prénom, il y a la rubrique. L'occurrence T.A. où est-ce qu'il y a? Mohamed, Nawel, Ryan, etc. C'est les valeurs qu'elle peut prendre la rubrique. La rubrique T est couleur. L'occurrence t'as la rubrique couleur où je nous viens rouge, bleu, vert, jaune, etc. C'est clair? Oui. L'occurrence où je prends t'es Bertini? Oui, madame. La classe où je prends c'est un ensemble d'éléments qui ont les mêmes caractéristiques. Les caractéristiques où je nous vois, c'est les rubriques théoriques par la suite. D'accord. Une classe où je connais, étudiant où je connais, on dit le nom, le prénom ou date de naissance. Yak. Le nom de ta cousmec, on dit je connais Maya, Amira. Mariam. Le nom qui fait Berrich. Berrich, Mariam ou la date de naissance. On dit Kamel, c'est quoi Kentia, comme il t'a dit, c'est quoi Une rubrique de la classe étudiant. Plutôt une occurrence de la classe étudiant. Qui m'a raqué? Berrich, Mariam ou la date de naissance d'elle? Avec elle, c'est une occurrence de la classe. Oui. La rubrique T.I. Non, où je nous y a l'occurrence T.I. quand il y a la fin de l'occurrence T.I. Berrich. La rubrique prénom, où je nous y a? Mariam. L'occurrence de la date de naissance, t'as la rubrique date de naissance, la date de naissance. C'est clair? L'occurrence de la classe étudiant, il y a Berrich, Mariam, la date de naissance. Gardez les informations. Voilà. Gardez les caractéristiques. Et qu'on a, ils caractérisent la classe. Les mêmes éléments. Les éléments qui ont les mêmes caractéristiques. C'est bon, Mariam? Oui, merci, madame. Pour tout le monde, est-ce que c'est clair? Oui, madame, c'est clair. Oui, madame, c'est des notions qui sont très loin, partout. C'est ma vocale pour le SE, pour base de données, ou même par la suite, qui trouve la vie professionnelle. Tu vois, comme les informations, tu racontes très, très bien. Pour la conception de n'importe quel système d'information, qui connaît les notions bien, bien faites, donc, la conception, nous, la conception, nous, la BH, comme étant un jeu. كي تروح منا ولا يقول لك تبدا عندك هادو لا باز تاع تيوريك حافظينهم واش معناتها ان اوكورونس واش معناتها ان روبريك واش معناتها ان كلاس لي ميم كاركتيرستيك ان اونسوم دي ليمون كي اون لي ميم كاركتيرستيك اني نسيتي ونعاود
un ensemble d'éléments qui ont les mêmes caractères. Qui trouve le MLG, qui trouve n'importe quelle méthode de conception. Soit fleuri, soit entité association, soit l'UML, soit l'UMT. N'importe quelle méthode de conception a la notion de la notion. Mais tu te bêtes. C'est clair? Qui nous a dit que le généloque ou la deuxième, ou peut-être la troisième année généloque, la définition, tu as une classe, c'est quoi? Les mêmes éléments qui ont les mêmes caractéristiques. نروح لوامت كيف وي لوكورونس تقدر ما يكونش عندها لي روبريك زعما ما يكونش عندها كاركتيرستيك ما كانش كيفاش عاودي اوكورونس ما عندهاش روبريك عكس عندها لي روبريك اسمعي تبعي معايا ما كانش كيفاش غوش واش معناتها غوش انا لي كاركتيرستيك تاع هذيك لوكورونس هي تبعي معايا لوكورونس انا عطيت لك غوش وشنو هي قول بوزيت لك لا كيسيون غوش واش معناتها قبل سي لا فالور سي لا فالور دو لا روبريك كولور ما تقدريش تقولي لوكورونس بلا لا روبريك لا لا روبريك داكور صحي فهمتيني كيفاش؟ فهمت مدام مخصيش تلقاي لوكورونس تاع اون كلاس لا لا كلاس ميرسي فهمتي؟ فهمتي لا كيسيون دو كوا بوكوا دو كوا وقوليها ا اوت فوا انت باش تعرفي تريبوندي لنفسك وحدك داكور فهمتيني هكا مدام غوج هذه تقولي دائما غوج سي كوا غوج كملي لا فراز مدام غوش سي لا فالور دو لا روبريك غوش كولا كليو سي لا فالور دو موديل ولا دو مارك ولا دو كذا بوزي نفسك لا كول لا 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 كيسيون او تدي لا ريبونس وي قولي بوزي لا كيسيون سمعتهاش مدام وي هاي تو Donc rouge est l'occurrence de la couleur, c'est ça? Je vous ai dit, pardon, je vous ai dit, est-ce que le rouge, c'est l'occurrence de la rubrique couleur? Oui. Oui. D'accord, merci. C'est bon, là? Oui, madame. Donc, on va voir. Donc, je vous dis qu'on est en train d'étudier l'information. Donc là, je vois les types ou la classification des rubriques. Quelles sont des rubriques qui sont primaires, qui maintenant les caractéristiques. Les caractéristiques, le nom, le prénom, la date de naissance, c'est des rubriques primaires. Amen. Je vous ai dit, maintenant, c'est des rubriques primaires. Hadou, justement, donc là, Hadou, les hommes à fond. C'est des rubriques nom d'une personne, le numéro de compte, etc. C'est des rubriques primaires. Quelle des rubriques calculées? Bah, par exemple, le montant. Le prix unitaire, Hada, c'est primaire ou là, calculable? Calculable, Hada. Calculable. Prix unitaire. Primaire. Primaire. Prix unitaire. Tu as le produit, mais tu me touches. Je n'ai pas calculé. Maintenant, le montant, où je nous vois? Le montant, je ne vois pas. Si le prix voit la quantité. Calculable. Là, c'est calculable. Je te vois, je crois que tu vois les factures, les informations. Tu vois. Chaque information, avec les rubriques, est-ce que. Calculable. Calculable. Voilà. Qu'est-ce que tu vois? Je te vois. Qu'est-ce calculable? Qui est le mot calculable? Je te vois. Je te vois. Je te vois. Je te vois. Je la règle de calcul. Tout le monde a fait trop de calcul, on est en train de faire les règles de gestion, les règles de calcul. Mm-hmm. La règle de calcul, c'est le montant. C'est le montant, surtout le net à payer, derrière la facture. C'est calculable ou là, primaire. Il accepte primaire, ok. Il accepte calculable ou non. Il accepte pour demain. La règle de calcul. La règle de calcul, c'est la moyenne. La moyenne, c'est calculable. Qu'est-ce que je te calcule là? La note fois coefficient sur ou la note 1 plus note 2 sur 3 et ainsi de suite. Donc la règle, oui.
شوفوا معايا وعلاش رانا نديرو هادو باسكو ان مومون دوني دونك واش عندي هادو لي روبريك كالكولابل راك رانا نقولو نجبدوهم دونك سي با لا بين بار لا سويت نحطوهم في لا كونسيبسيون فهمتوني كيفاش كيما نتوما هاد لي في لي تخدموا لي تخدموا الحلوه ولا نتوما جتال ولا ما على باليش دونك عندك ان سيركويت لسكوب ان سيركويت هذاك سي ان ريزولتا دونك تجيبو بدو دونك ما تروحش تشريه لا ميم شوز هي كي تخدم اون كريم ولا تخدمها ا بارتير دو بور او ا بارتير دو سكر دونك لا هذيك ماشي حنا نستوكيها دون دي انغريديون نستوكي وشنو السكر ولا البور راكم معايا فهمتوني ماماش نستوكي ما راكش مانيبيولي في لا كونسيبسيون واش نخدم انا لو بري اونيتير اي لا كونتيتي هما الصح وعندي لا ريغل دو كالكول عندي البروسيسور هو اللي كالكوليهم ماشي انا نروح نستوكيهم علاش ندي اسباس الوغ كو علاش نروح نشريها الوغ كو قادره نخدمها معايا وي ايمان هادو علاش ندرسو علاش غادي نديرو ليتود دو لانفورماسيون اوني اون تران دي ليتود لانفورماسيون دونك هنا هامليك هاوليك دي روبريك اباريسون دون لي ريزولتا دونك اون ديستينغ بلو هاموت لو تيب تاع لي روبريك كالكولابل هادي باش بك تعرفوهم سي كوا سي لو كونتور كونتور لازم تفرقوا بك بين الكونتور والكوميل باسكو كاين هنايا اه في باز دو دوني عندي في الباز دو دوني عندي لي زاغريغا عندي لي كالكول سور لي باز دو دوني كاين بزاف لي ستوديو بلي يقلطوا بين لو كونت لو كاونت كاونت سي او يو ان تي ويغلطوا لي بلا سوم اس يو ام الكاونت واش معناتها يحسب لو نومبر شحال عندي كومبيان دي ستوديو لا سوم سي كوا يحسب لا كونتيتي 1 بلس لا كونتيتي 2 بلس لا كونتيتي 3 بلس لا كونتيتي 4 سي با لا ميم شوز راكم معايا لو كونتور سي كاونت يحسب 1 بلس 2 اكسيتيرا نقدر في لا نحسب نومبر ريبيتي سيل فو بلي لا ديفيرونس اونتر كونتور اي كومول Et c'est quoi la différence entre compteur et cumul, madame? Compteur, c'est où il y a le nombre. D'accord. L'étudiant, par exemple, a dit un code, habite une codifié les étudiants. Donc, je m'en ai le 1 ou 2 ou 3, 4, etc. Donc, je vais dire le A, l'autre, je vais dire le Donc, je vais dire A plus A. Oui, oui, madame, je comprends ça. Et le cumul? Oui, le cumul, c'est la somme. C'est la somme. عندي الاول ليتيديون دونك واش عندي لا الكوميل تاع لي نوت تاعو نوت 1 بلس نوت 2 بلس نوت 3 سي لا سوم لا كونتيتي 1 بلس لا كونتيتي 2 بلس لا كونتيتي 3 ماشي كيما لو نومبر دو برودوي سي با لا ميم شوز اي مادام سي با لا ميم شوز اي فوالا دونك il faut faire la attention parce que قلت لك بزاف في باز دو دوني كي نعطو لهم اون كيسيون ونقول نعطي لهم المونطون ولا نعطي لهم هكا ولا شحال باغ اكزومبل باغ سومان ولا يروح يغلط بين لو كاونت وبين لا سوم عندي دو زوبيراتور دو فونكسيون بري ديفيني في اش جي بي دي ديالهم باز دو دوني دونك بزاف اللي يخلطوا بين لو كاونت ولا سوم الكاونت سي ان كونتور شاك فوا واحد ولا سوم سي سوم اس يو ام فوالا سي اون كيميل الاول زيدوا له الدوزيام زيدوا له الثروازيام زيدوا له الكاتريام لا مادام عندهم دي شغل واش راني نقول لك اون باز دو دوني سي دي فونكسيون بري ديفيني وي مادام دونك سي باز دو دوني الكونتور سي كاونت سي او يو ان تي كاونت اونتر بارونتيز والكيميل سي لا سوم اس يو ام دونكور مادام La moyenne, c'est M-O-Y. C'est des fonctions prédéfinies en SGBD. Qui est la base de données, c'est tout à fait qu'elle manipule l'homme. Vous comprenez? D'accord, madame. Donc, on dit une rubrique de choix. Si le salaire brut est inférieur ou égal à 5000, alors l'IRG est égal à 0. Si elle est supérieure, donc égal à 1, et ainsi de suite. Donc, c'est tout à fait qu'elle manipule l'homme.
سالير بروت دونك ديريكتومون يولي لي هادو ثاني كامل نقدر نخدم بهم مدام دونك كاين 3 تيب تاع لي روبريك مازال وكالكول هذاك كالكولابل مدام كاين بريمير كالكولابل وشوا مازال لا مازال ايه هذا وقع في الكالكولابل كالكولابل ها في الكالكولابل دو شوا وعندي كالكول قلنا لي ريغل دو كالكول A fois 2 divisé sur 3. Donc, c'est calculable. Chalandi, primaire, calculable, situation ou libre. On va dire deux fois. C'est bon. Le calculable, chalandi, compteur, cumul, choix, calcul. D'accord, madame. ومبعد عندي لي روبريك دو سيتوياسيون الا هادو هما باش ملخا تقولوا لي كيف كيما قلنا نشوفو من قبل دونك هادو لي روبريك دو سيتوياسيون نشوفوهم كيف لا ميم شوز في باس دو دوني كيفاش نتريتيو هادو لي روبريك دو سيتوياسيون واش نديرو ان تي بروغرام هكذايا تاع تريغر نسمو لي تريغر اون انغلي ولا سي لي تريغر نديروهم بال في الاس كيو ال سي ان تي بروغرام سي كو هادو كي تتبدل باغ اكزومبل حنا لا شفتو المره اللي فاتت كي قلنا سي لا كونتيتي دونك لا كونتيتي اون ستوك ايغال لا كونتيتي اون ستوك بلس لا كونتيتي اشتي تبعتو معايا وي مادام لا لو كان ايماجينو دوكا هذاك الانفورماتيسيان دونك يديروا لا لو بروغرامر كيدير دونك ما دارش لا ميزاجور دون مانيير اوتوماتيك واش معناتها دخلت لا اون انتري من بعد هو السيد راح يفطر ما راحش دار ميزاجو لابليكاسيون فهمتوني جوست ابري سوا طاح سوا ما جاش سوا مانيش عارف انت دي وحد اخر يدير لا كوموند كيفاش ترى كارثه ولا ما تراش كارثه ترى كارثه دونك هنا واش معناتها يدير ان تريغر دونك واش معناتها دي مانيير اوتوماتيك دي كو لا كونتيتي غير يجيني البون كوموند دي كو لا كونتيتي اوغمونت دونك اوتوماتيكمون تزيد اوتوماتيكمون تمتم سي كلير اون فوا نسيزني باغ اكزومبل عندي انايا ان نومبر فيكس تاع لي زيتيديون عندي 60 راني نسيزي عندي لو نومبر ايتيديون Donc, une fois on insère un étudiant, donc si vous voulez, le nombre étudiant égale au nombre étudiant plus 1. Oui, madame. Il y a un trigger, d'une manière automatique. Mais si vous avez un menu, comme je dis, vous avez un nombre d'étudiants. Ou là, le nombre d'étudiants, par exemple, nous avons un achat, je dis une plus. Dès qu'on achat, donc je m'attends, je dis plus 1. Le nombre de plus égale au nombre de plus 1. Les opérateurs. Là, je me dirais un trigger. D'une manière automatique. Hadou huma, donc je m'entends, hadou ce monde de situation. Dès que vous êtes trahir, vous êtes trahir d'une manière automatique. C'est clair? Donc, par exemple, il m'a jeté mon billet, il a une fois, par exemple, le wahid est célibataire. Un doute, une prime, par exemple, là. Il dit, Donc la situation familiale, une fois que tu te bêtes, tu te bêtes d'une manière automatique. Il y a une situation. Donc, si tu te bêtes la situation, tu as une rubrique, elle va influer sur l'autre rubrique. C'est clair? Oui, madame. Donc, une fois, par exemple, si tu as un switch, donc on a appelé le nombre étudiant, nombre, par exemple, avec. La prime de la femme au foyer ou la femme travaille ou le mec travaille. Donc, tu dis que tu as dit la rubrique de situation. C'est bon, là? Tu as dit la rubrique de situation? Oui, madame. باش مرة أخرى كي تولوا تخدموا في الأجيبي دي ميم كي تكونوا خلينا من لما مامي لما تحطوش فيها لوكازيون تاع في باز دو دوني ما تريتها لكم ولا يما مرة أخرى وكونكو راكم دي زانفورماتيكيان المرة اللي فاتت قلت لكم لي كونترول إكسيتيرا لو تخيك تاع إس إي كيفاش ننتربريتيهم أون باز دو دوني
Hadi, on les traite qui fait en termes de trigger. C'est des déclencheurs, ils sont déroulés d'une manière automatique. Normalement, je n'ai pas de compte parce que je n'ai pas de compte. Je n'ai pas de 4 ou 5 ans, je n'ai pas de master, mais je n'ai pas de compte dans le master. Un trigger. Donc, je n'ai pas de compte dans le programme. Est-ce que je n'ai pas de compte ou pas? Donc, c'est des déclencheurs. Normalement, je n'ai pas de compte dans les triggers. Je n'ai pas de compte dans le programme. C'est clair? Oui, madame, c'est clair. Pour ce bout de cas, il y en a toujours, comme tu imagines, ou bien il y a des rubriques, là, on a parlé, comme quoi, comme tout le temps, je dis tout, fiche de paye ou la, ou ce mot, comme tu as fait. Tu vois, je suis en rubrique, ou tu vois, si tu as fait un mot, il y a des rubriques, ou ce mot. Est-ce que primaire, est-ce que on a situation, ou la calculable, ou la libre? Je veux dire que libre, c'est que des fois, on a le cas où on a هذوك لي روبريك ما عندهم حتى علاقه بالسيستم تاعي. شوفوا لا فاكتور من تحت تلقى واحد النيميرو من تحت كامل واحد النيميرو هكا صغير هذاك ما عنده حتى علاقه بالسيستم تاعي نقولوا له ان نيميرو ليبر ولا باغ اكزومبل كما قلت لكم قبيله ندير دو دونفوا هذاك السيد اللي جاب لي لي فاي مالادي دونك دير ان دو دونفوا دونك باش تكون اوفيسيال فاهمين document officiel. Avec le numéro d'ordre, numéro d'ordre, je suis relevé par exemple du ministère ou là. Avec le rouge de l'Irbihana, mais il y a un système d'information d'air. Donc, je suis douche en considération. Batou Maya? Avec le service, d'autres applications, d'autres systèmes. Par exemple, les bureaux, le courrier d'arrivage, le courrier. Avec les sacs, chal tral ou chal kharij. عندهم هذاك يستحق هذاك لو نيميرو دو كيما انا في السيستم دائما نستحقو في نيميرو دو جاب لي لو دو جاب لي ان بوغ دو دونفوا في لو نيميرو دو هذاك ما نستحقو فاهمين هذاك هو باش خرج باسكو لو ديبار تاعو باش تسيني فيه هذا ما كان فهمتوني ايوا دونك نبدا نخدم في السيستم تاعي دونك هادو سي تيب هادو دو روبريك ما ناخذهمش اون كونسيديراسيون فهمتوا علاش انا درناهم حنا دونك واش حيكون عندنا واش حيكون عندنا واش حيكون عندنا في لي زانغريدون تاعي واش عندي عندي بريمير لازم يكونوا وعندي دوك نشوف كي كالكولابل هادو كيفاش الكالكولابل نورمالمون قلنا ما نحطوش في لا كونسيبسيون دوك نقول لكم وقتاش كونتيس نديروهم الكالكولابل سيتوياسيون دوك كيفاش نخدمهم قلنا نخدمهم بتريجر والكالكولابل مش حطهم اللي ما يتحطوش دونك الكالكولاب وقتاش دونك كالكا الكالكولاب نحطهم في لا كونسيبسيون وقتاش ما نديرهمش شوفوا معايا دونك هنا الكالكولاب يخي قلنا السيستم يجيبهم لي البروسيسور هو يكالكوليها لي عندي ا بلس بي ايكال ا سي دونك السي هنا ما نسحقهاش عندي لو ا وعندي لو بي دونك جو بو افوار لو سي ولا لا الو مدام وي راكم معايا كم تبعوا معايا وي مدام انتبه يعني نحكي وقتاش ندير وقتاش ندير وقتاش ما نديرش لي روبريك كالكولاب قلنا سي في هذا لوكا لي كالكولاب وقتاش نديرها في لا كونسيبسيون وقتاش ما نديرها دوك ميتنون قلنا عندي لو ا وعندي لو بي يعطيني البروسيسور تاعي نوصيلو نقولو اعطيني دير لي ا بلس بي بيشيلي سي ايغال ا بلس بي يا بيشيلي بصح وشنو واش راح يدير يروح يقرا ال ا يجيبها ويجيب لو بي ويديهم ليو ال يونيتي اريتميتيك في لوجيك ويحسب تعاود يرجع لك لا ريبونس بليس لو طون دو كالكول دونك هذه السي الا استحقيتها خطره باغ اكزومبل با ان موا ولا استحقيتها خطره في شهرين ولا خطره في سمانه نورمال اي ولا لا مي ايماجينو هذا السي نسحقها كل يوم ولا كل ساعتين اسكو كل ساعتين دوكا ولا كل يوم نروح نجيب ال ا ونجيب ال بي ونونسي البروسيسور يبدا يكالكولي ويحسب هذه خدمه فيها تدي الوقت ولا ما تديش الوقت مي ما تديك دونك هاد في هذه الحاله دون سو كا السي
نكرييها ندير الـ A plus B ونستوكيها باش مرة أخرى كي نبدأ نحوس عليها ما نعاودش شاك فوا نكالكوليها كي يكون عندي أن ريكور دو لا روبريك كالكولابل راكم تسمعوا un besoin fréquent de la rubrique calculable. Dans le cas, je la prends en considération de la conception. Je stocke un. J'appelle une place. C'est clair? Il est oui. Un besoin rarement, donc je stocke un. Un calcul ou la moyenne, par exemple, ou là, par exemple, je dirai un calcul, donc lancer le processus. Je ne sais pas si j'ai de l'information par la suite. مدام سيلفو بلي نقدر نحبسو هنا يا مدام هو مازال باش نقدروا نكملوا واش مازال شويه نزيدوا غير شويه ونحطوا مدام انا من 8 نقرا والله راسنا فشل ايماجيني قريتو دو موديل ها ما بقالناش بزاف زعما نكملوا لهنا ونحبسوا صباحني مدام لك انا المره الجايه نلحقوا لهنا نحبسوا دوكا والله ماني نرفد معاك مدام ماني من الصباح نشوف معاك والله ماني نرفد واعرين هنايا جوست باسكو باش نقدروا نديروا تيدي المره الجايه يعني ما نقدروش نديروا تيدي ماشي حاجه ما بقاتش حاجه كبيره بزاف زيدوا يا ربي 10 حلقات وروح داكور وين كنا هنا ولا انا اللي بتالي لا اسكو نسحقوا سي ولا لا ايه فوالا بصح هنا لاباج وين كنا هنايا رانا وين هنا موصلناش لهنا هنا انا هنا وين لحقنا لا روبريك لا كلاس ليكيمين وشوا روبريك دو سيتياسيون لو روبريك ليبر دونك نشوفوا لا فورما باش برك نعطيكم دوكا الفورما تاع الطابلو باش توجدوه لي المره الجايه هذا ما كان دونك هنا واش عندي في الطابلو راكم تكتبوا شكون اللي راه معايا دوك الطابلو واش نقدر نلقى لا كولون الاولى واش نلقى فيها لو نوم دو لا روبريك مادام اون فوا با باسكو vous êtes en train de dire مانيش نوري راني نهضر نتوما كتبوا لا كولون الاولى واش تكتب فيها لو نون تاع لا روبريك الدوزيام واش قلنا هي الاخر تاعها وشنو هو التيب تاعها هاوليك لا كولون الاولى اه كلاسيفيكاسيون لا كلاس تيب تاعها قلنا لو نون تاع لا روبريك اخ ولا واش قلنا كالكولابل ولا سيتوياسيون يقولوا كالكولابل كتبوا قدامها وشنو لا ريغل دو كالكول كومون سا لا ريغل دو كالكول مادا كيفاش هاو انت ديدويهم الفو ديدويغ لي ريغل دو كالكول بار اكزومبل زعما يمدونا موايان نمدلك لا ريغل تاع لا موايان فوالا ابارتيغ انت الفو ديدوي هاو الناس راك تخدم في البيرو ديدي ويجيبوا لك لي دوكيمون كيفاش تعرف دونك لي دوكيمون بعد نشوف اه نقرا لي دوكيمون بعد نشوف لا ليزون انتر فوالا شوف هذاك لا سوم هذه منين جات هذه لا سوم اسكو ا ديفيزي سور 10 ولا ا فوا 10 ولا بلوس ايتترا داكور الفو ديدوير لي ريغل دو كالكول سي بون واش قلنا لو نون تاع لا روبريك لو تيب و مادا لا ناتور لا ناتور تاعها اسكو كي قلت انا لو نون تاع لي ستوديون قلنا بريمير لا مويان كالكولابل كيفاش ولا من بعد وشنو لا ناتور لا ناتور واش فيها اون روبريك بو اتر ناتور نيميريك الفابيتيك لا الفا نيميريك ولا كاركتير ولا تيب دات قال دات نيسونس الي دو تيب دات باش مره اخرى واش قلنا اوني اون تران دو فير كوا اوني اون تران دو كونستروير لو ديكسيونير دو دوني تاعي ياك راك معايا وي ماما ديكسيونير دو دوني اون دو في ريغل دو جيستيون لي ريغل دو كالكول ا بارتير دي دوكيمون C'est bon? Oui. On dit la nature, on va dire la colonne limoraha? On dit le nom de la rubrique, le type, la nature, la longueur.
شحال اللي سور كومبيان صافي ديال كوا لا لونغور مادام تاع لا روبريك لا لا هذيك لي طاي تاعها لا طاي تما فوالا هذه هي 70 30 40 باش نريزيرفي مره اخرى فهمتوني كيفاش دونك لا هادو علاش باش يا اخي راني نقول لك بوغ ريزيرفي ليسباس داكور راني درت دائما ديروا في بالكم لو نو تاع لي تيديون بصح لازم تشوفوا كيفاش كي تروحوا ديروا لي تيديو ليكزيستون راني شت لو نو درت كتبت حاج احمد ولا حاج عيسى عثمان حاج عيسى عثمان شحال لا كاركتر تاعو درت واسمها واش قالت لي مقبلات بريش سي صح مريم واسمك مريم وي بريش مدام بريش بريش وحاج عيسى محمد وي كيف لا لونغور نو فهمتوني كيفاش دونك حنا واش ندير ناخذو لو ماكسيموم فوالا تما مدام اون كالكول دابور لو نومبر ماكسيموم بعد ما فيكتو في لا لونغور فوالا ما نقدروش حنا نكالكوليو حنا اون نسقسيو كي يشوف لي تيود دو دوكيمون تاعي قال له نو كبير كاعيتك شحال نزيد دو ولا تخوا بصح يلفو با اكزاجيري داكو فهمتي كيفاش قال حنا لو نو ماكسيموم كاعيتك شحال عندنا 25 25 ولا 30 يلفو با اكزاجيري نروح ندير 50 100 داكو باسكو هذاك لي سباس كاع راح يكون ان سباس بيردو وي بروميرمون ان سباس بيردو في ال في في لا باس دو دوني و دوزيامون سا فا انفلو سور لو طون دو ريبونس دونك انا كنحوس على بريش تبعتو معايا بريش راهي 1 2 3 4 5 دونك جو دو باركورير لي طون حتى دابا شنو هو لي كون سباس بيردو ما فهمتش ديزولي شنو هو لي كون سباس بيردو في لا باس دو دوني ممكن ندير لو نو ريزيرفي لو ان سباس سي دي روبريك هادو راح نريزيرفي لهم ان سباس باغ لا سويت في باس دو دوني اوكي ما اون اكزاجير لو نو لو كان ندير لو با اكزاجير ندير 30 ايماجينيكم درتو معليش نقول نتوما ديروا بزياده ندير 100 من 30 لل 100 هذا كاع ان سباس بيردو ايوا ما كاينش النون ديجا فيه 100 على حساب واش لا لونغ كنقول لا سي لي واش مش يستحقوا هذه هي ليتود دونك هنا يفو دونك قلفو وحنا نديرو حساباتنا مي يفو با اكزاجيري نزيد دو تخوا كاركتير سمانة طويل عندي لو نو طويل كاعيتك عندي 25 كما قال زكريا دوكا ولا مانيش عارف شكون دونك زدنا 30 بصح يفو با اكزاجيري نزيد 50 100 فهمتوني كيفاش باسكو باغ لا سويت راهي اثر على لي سباس دو ستوكاج يسمى سباس بروميييرمون راك معايا اول حاجه دالي لي سباس دو ستوكاج دوزيامو يأثر على لو طون دو ريبونس كي نبدا نحوس على بريش باغ اكزومبل دونك بريش هي لازم واش لازم لازم من باركوري ل 100 كان ريزيرفي 100 واش لازم لازم حتى نلحق لل 100 باش نقول بلي صح هذه بريش ماشي بريش محمد امين فهمتوني كيفاش اسكو راكم معايا تبعوا جماعه وي وي c'est pour ça il faut bien faire l'étude taille. Donc on dit la nature qu'est-ce qui fait la nature est-ce que ça va faire du coup il y a des noms africains il y a des noms qui ont deux points mille fois donc il faut les prendre en considération je ne dis pas alphabétique directement est-ce que vous avez ou pas madame qui nous enchoupe le nom madame qui fait la même chose est-ce qu'on نقدم نلقى دي كاركتير سبيسيو ولا لا لو نو تاعي فهاديك لا روبريك است كو كاين دي كاركتير سبيسيو باش ندير كاركتير ولا الفابيتيك است كو دائما نيميريك ولا مخلط نيميريك ومع كاركتير دونك يلفو هادو ثاني يلفو بروندو ان كونسيديراسيون ا مومون دوني على حساب لو سيستيم الا كان باغ اكزومبل كيما عندي قلت لكم ليكزومبل هنا عندي لي ستوديون تاوعي لو نو تاع لي ستوديون ما نديروش كاركتير ما نديروش الفابيتيك ندير كاركتير الفابيتيك ما فيش لي كاركتير سبيسيو ما فيش هذاك لو اي لي فيها من فوق زوج نقطات ما عنديش هذيك من تحت الفيلي فيها دو راكم تبعوا معايا ولا لا الو وي مدام راكم فاهمين واش راني نقول لكم ماشي تقول لكم دقاتنا هي لو شون دابليكاسيون
نشوفوا هذه لوكيرونس بلاج ونسحقوها في من بعد بار لا سويت في الكونترول سي لا فريسامبلونس. قال باغ اكزومبل انايا هنا لا بلاج كي نقول سيتوياسيون فاميليال عندي ماريي سيليباتير و فوف ولا ديفورسي كاين 4 الى كوديفيتون دونك واش معناتي عندي هنايا لو شون دابليكاسيون تاعي هنا سي 4 ما نقدرش نلقى ال ا و ال بي و سي و دي و اي سي تي سويت. فهمتوني كيفاش؟ الو الو وين رحت؟ وي مدام وي دابليكاسيون وي مدام اي مدام نعستي خلاص انا كملنا. دونك عندي لي زوكورونس فيد لي زوكورونس فيد سي كو كاين دو تروك لازم يلفو فيغ اتونسيون. دونك الا شفتو دي فوا يقول لك نيميرو تيليفون اسكو الى vous avez remarqué كي تولوا ديروا لي فورمولير دي فوا يدير لك ايطوال راكم معايا سي تان شون اوبليغاتوار لي لازم تعمرو. وكاين دي فوا ان شون اي نوكورونس فيد واش معناتها ا مومون دوني ماشي لازم التليفون نيميرو التليفون يكون لازم معمر هذه هي لوكورونس فيد. راكم تسمعوا الو الو يا يما الو وي مدام شوي بعدو اوكيرونس فيت واش معناتها فهمتو على اوكيرونس فيت وي ما كومبري ما او شكون اللي قالت ما فهمت كي تقدر ها اوكيرونس فيت كيما لي مرة لي فات باغ اكزومبل نقول لكم انا لو نومبر دونفون هادي لوكيرونس تولي فيت بوغ لي جون كي سون سيليباتار لي ما يعرفوش يخدمو مي لي جون لي يعرفو يخدمو سي كو اون فوا لا سيتوياسيون تكون سيليباتار هاديك لو نومبر دونفون ما تخرج كاع. فهمتوني كيفاش؟ داكوغ سي اون اوكيرونس ديها دونك سوا نخلي نخرجها وتقول لي فارغة سوا نورمالمون لو كونسيبتور ما يبينهاش كامل تما ا مومون دوني في لي دوكيمون لي راحين تقراوهم تسيبوها بلا تسيبوها فارغه ان اوكيرونس فيد ا مومون دوني لو كان دائما فيد واش معناتها معناتها لازم نحيها ما لازمش تكون في لا كونسيبسيون تاعي مي تتعمر بوغ اون بيرسون او اون بيرسون نو دونك لازم نديها بصح ا مومون دوني ما نديرهاش ان شون اوبليغاتوار دونك هنايا واش معناتها معناتها كي ندير في الاس جي بي دي كاين واحد لا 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 كوموند انستركسيون اسمها نوت نول بوغ لي شون اوبليغاتوار كي تبداو ديروا في لا كونسيبسيون تاعكم ديروها نو باغ اكزومبل كرييت تيبل كرييت تيبل ندير لو نو من بعد واش نكتب قدامها نعطي لها فارشار فا وين مدام الو بابا كنشوف شكون معايا في التليفون الو شكون معايا في التليفون مدام وي ايه اوكي اس اوكي هاي تري بيان ايه فوالا وقتي جو بو باسي نقدر نجوز افون باسكو ما عباش لو 26 الا نقري ولا لا خلاص سين صافو اسوا ابجو ميرسي بوكو يعطيك الصحه صحيت جو ميكسكوز وراكم سي بون هنا فهمتوني علاش قلنا لي زوكورونس ليبر نول بلوتو فيت فيت هذوك فيت معناتها الا كان اوبليغاتوار ان شون اوبليغاتوار واش ندلو نديرو لا كونتريت نوت نول الا كان معليش هذاك هذيك لوكورونس ا مومون دوني نقدر نلقاها فيت كيما نيميرو تيليفون ماشي ان شون اوبليغاتوار ماشي با اون روبريك ولا اون اوكورونس لازم دائما تتعمر دونك ما نديرش هذيك لا كونتريت تاع نوت نول نديرها نورمال. كاين هادو لي كونت ها ها شوفوا معايا انا كملنا لي تقلق عندي لي زوكورونس انكونو مون دوني انفورماسيون و ا مومون دوني كون ما نعرفهاش مازال انا با اونكور سيزي
Donc, il peut arriver qu'on a un instant donné l'occurrence d'une rubrique sans inconnu. Il faudra alors distinguer ce cas pour éviter les risques d'erreur lors de l'utilisation de la rubrique. Pour cela, on peut utiliser un code spécial. Donc, là, vous avez dit, c'est ma doka, c'est l'occurrence. Mais elle m'a... نقول لك من بعد كما المره اللي فاتت درنا الى تشفاو كاي دو باياس كاي دو باياس شفيتو الو الو لو كاي دو باياس هذاك عنده اون روبريك وقلناها خليناها فيد الريزولتا هذيك تما ماشي الي فيد الي انكونو كاين فرق بين الي فيد وتما في هذاك لو مومو برومي تريتمون واش كانت انكونو تما بار لا سويت نقدر نسيزيها نعاود نرجع ليها فهمتوني هذاك لو مومو كانت انكونو كاين هادوما لي روبريك غروبي سي كو دي فوا سا نيسيسيت كيما لو نو نخليها وحدها ولو برينو نخليها وحدها Donc, on dit le nom ouhda ou le prénom ouhda. 10 fois, donc on dit nom et prénom. Rekou m'aïa? Allô? Rekou m'aïa, c'est la dernière ou habso? Allô? Oui, madame, oui. Donc, là, où est-ce qu'on a? Rekou m'aïa, là, m'lih, n'aïe, fait le point, bat, khlas. Donc, certains, donc, parce que quand 10 fois des sujets, t'es où hakda? Le cas, t'as l'exemple, n'a-t-il comme l'exemple, là, t'as regroupé, t'as groupé, l'adresse. L'adresse, des fois, ça aide, qui m'a par exemple location, l'agence de location, etc. Des fois, je veux pour chaque quartier, ou là, par exemple, tu as son Algaz ou la Talma. Je veux pour chaque quartier, pour chaque bâtiment, pour chaque bloc. C'est moi où je m'en étais, je veux dire que le bloc est un, le bâtiment est un, le quartier est un. Donc, je vais dire l'adresse, mais je dis l'adresse qui a été composée. Je vais dire que je vais dire le numéro, numéro de porte, le quartier, le bloc, etc. Mais je vais dire le cas général, je vais dire l'adresse, je vais dire groupé. City 17 octobre, c'est clair, femme-toi, je vais dire groupé. Plusieurs rubriques. Il voulait lire une seule rubrique qui m'a l'adresse. Puis il y a le numéro de la quartier, puis il y a le numéro de la bâtiment, puis il y a le numéro de la porte, puis il y a la ville ou quoi. Ou des fois, ça nécessite que l'on ait une seule rubrique élémentaire. Chaque rubrique élémentaire. Ou là, des fois, je le regroupe avec les rubriques et il voulait lire une seule rubrique. C'est bon? Oui, madame. Amna? Oui. Oui. C'est clair? Pas de question? Oui, madame. Oui, madame. Alors, comme d'accord, vous êtes dérôt ou le flacortail? Le tableau ou chien? C'est bon. Oui, madame, même, ça y est. Fais mon bourg, ma m'kben, ou couloulé, ou je me le document à dérôt. Bertouli, ma rania, ou je me document à dérôt. اوكي مدام باش كي نجيو للسيار هكذا باش ما نطولوش نسيبكم واحد يبارطاجي لي هذوك الاخر لو دوكيمون هذاك الى سي فو فولي دونك تقسموا باش بويسك راحين تبريباريوهم في الدار الى تحبوا تقاسموا تما لا سيكسيون سور دو وحده تبريباري تاع سونالغاز و اون بارتي تبريباري تاع الماء باش نشوفوا دو دوكيمون ديفيرون بويسك حنشوفوهم برك Ah? Allô? Oui, madame. Oui, madame. Oui, madame. Oui. Et quand on a madabin à deux personnes, deux documents, ils خدموهم ونشوفوهم نشوفو ما نشوفو deux documents خير من document واحد. خلاص نتفاهموا على السيكشن. نتفاهموا ونبعثوا لك مع رانيا. خلاص هكذا تفاهموا وبعثوا لي مع رانيا. وجو ميكسي فديتكم باسكو انا جيمري بيان سي تفهموا برك مليح باش تفهموا مليح. مدام مدام لحنا ولادك برك ما نعاودوهاش هذه يا مدام انا بالي تعاونا ما عيطش انا ثاني كعيط انا احنا خفنا عليك مدام انا بي انا نقول لك خلاص
وانا ما نغيتكمش لا مامو تاعكم تعيا انا بالي انا كي غطيتيني وصباح نقول لك حبسي ما دام انت ما غطيتيكش روحك معليش انا سي بور فو بيان والله غير معليش حبسكم ونجي نزيدو نقراو حتى السمانه الجايه ان شاء الله ان شاء الله وما هكذا باش ما دوك لي زيكزارسيس تاع دوك نبعث لكم بعد لا ماشي اليوم المره الجايه باسكو كي نديرو لو كور نديرو المره الجايه لو تي دي ومن بعد نديرو لو كور تاع لا كوديفيكاسيون باش كي نديرو لو تي دي جامغي بيان نديرو بليزيور اكزارسيس لا سيمين لي موراها نديرو كو دي زيكزارسيس نديرو شويه نافونس وما دير بيا سيرتو لا كونسيبسيون نديرو بليزيور اكزارسيس في لا كونسيبسيون وما هذا عندكم دومي جورني روحوا تريحوا دوكا تتغداو تريحوا صح هكذا تفهموا مليح سافو دوموند با تعاودوا تقراوا تريفيزيو خلاص طويناها دوك كي نفهموا مليح شفتوا كيف كنا نرسموا حبه بحبه يسمى تقعد لكم في راسكم سيرتو اللي كان يرسم وسيم اه وسيم ميرسي بوكو واسو وشكون رسم لنا الياس عبدو زاكي ايه شكون زاكي ما نعرفوكش زاكي انت اي داكور ميرسي مدام ميرسي هاي ميرسي بوكو صحه فطوركم مع مالك جو ميكسكوز اون فوا باتي لنا الكور مدام ها باتي لنا هذا الدوكيمون ايه دوك نبعث لكم هذا لو كور ولا سيري تاع المره الجايه لا شوفوا معايا هذه ما كاينش لا سيري يا لي تي دو دوكيمون سي تاع لا سيري فيها الاخر برك فيها لا كوديفيكاسيون مي لي تي دو دوكيمون ما كتبوش انا ما كتبتو ما درتوش في لا سيري دونك طابلو هذاك ما كاينش في لا سيري حنا نديروه ما كاينش هذاك لو طابلو ايه واش راح ندير في لا سيري نكتب ونقول لكم كتبوا هذوك لي روبريك انا قلت لكم في الكو خلاص اوكي داكور باسكو ما نديروش الاخرين لي زونسينيون الاخرين ما كانوش يديروا غير انا اللي نديرو باش يفهموا مليح لي زيتيديون تاعو ماشي مدام يعطيك الصحة أيا باي باي أيا بون باي باي مدام أيا بسلام